مرچیگیں مئے کسانیں دیوانے گوں شہباز بلوچ ءَ۔ شہباز بلوچ گوادر ءَ تعلق داری اور باز وھد انت کہ کراچی ءَ جاہمنند انت۔ ما مرچی ہمے کوشش کتا، جہد کتا کہ شہباز ءَ جست بکناں، آئی وانگ ءُ زانگ ءِ سرا، او آئی ہما ڈیپارٹمنٹ ءَ وانتا، ہما یونیورسٹی ءَ وانتا، اے کل پروسیجراں ما شہباز ءَ جست کنگ لوٹاں۔ ما ترا وتی مرچی مراگش ءَ وش اتک کنیں۔ منت وار واجہ۔ شہباز صاحب، انچوش کہ تو سرپد ئے، ما بندات ءَ لوٹاں کہ تو وتی یک کسانیں انٹروڈکشن بدے، ما ودا بلے تو پدا ہم کسانیں وتی یک انٹروڈکشن بدے۔ درساں چہ پیسرا ما تئی منت وار آں کہ تو وتی پروگرام ءَ او یک کسانکیں ویڈیو ءَ کہ تو بنائینگ ءَ، ایشی توکا مارا انوائٹ کتا۔ مہربانی۔ او منی انٹروڈکشن چو اے وڑیں کہ من استیں، انچو کہ تو گو گوادر ءَ چہ تعلق داراں، او من استیں کراچی ءَ انڈس یونیورسٹی ءَ تے وتی انجینئرنگ 4 سال کمپلیٹ کتا۔ او مرچیگیں مراگش بھی مئے ہمے چیز سرا ایں کہ تقریباً مئے آیوکیں اسٹوڈنٹ و آیوکیں نسل، آیوکیں سنگت چتو گائیڈ کنگ بہ باں و چے وڑا آیانی گائیڈنس و کاؤنسلنگ سیشن ءَ چونا بہ بی نا۔ سیشن ءَ بہ بی، ہاں۔ نوں پدا ما دیما کاں، انچو کہ شہباز صاحب ءَ گپ جت کہ انڈس یونیورسٹی، انڈس یونیورسٹی انچو شما سرپد ئے پاکستان ءِ تو یک باز مشہوری یونیورسٹی اور ایشی برانچز پاکستان ءِ کل سٹیزاں تو بو است موجود ایں۔ انچوش نا؟ بالکل، بالکل۔ اور نوں ما ہمے لوٹاں کہ ما انچو سرپد آں کہ تو انجینئرنگ وانتا۔ نوں ما ہمے بوشکو کہ انجینئرنگ ءِ جند چی یک ایشیں، انجینئرنگ ءِ ڈیفینیشن وغیرہ استیں، اور انجینئرنگ ءِ توکا تو چی وانتا؟ ہمے چیز ءِ بارہ ءَ مئے گوشداروک بوشکو لہتے چیز۔ انجینئرنگ چونا یک فیسلٹی ہے۔ ہاں۔ ہما چیزاں کہ تو، مطلب، انچو کہ تو مرچی کہ چہ 50 سال پیسرا بچار، مرچی کہ چہ 50 سال پیسرا اگاں یک گاڑی بیتا، اگاں یک موٹر سائیکلے بیتا، گڑا آئی ءِ بازیں چیز، بازیں فیچر استیں، ترا مینولی کنگ کپتگاں۔ گاڑیانی استیں ٹائر کمو ایڈوانس نہ بیتگاں، او یا دگہ مشینری بیتا یا مینوفیکچرنگ توکا تو برو بچار کہ مینوفیکچرنگ دست سرا بیتا، ہرچ کارے دست سرا بیتا۔ او انجینئرنگ ءَ انچو ترقی کتا کہ انجینئرنگ ءَ ہر چیز آٹومیٹک کتا۔ اصل ءَ انجینئرنگ ءِ مقصد اش کہ چیزا تو بزیر، یک سمپل چیزے بزیر، آئی ءَ استیں آٹومیٹڈ بکن۔ سمپل تو مثال دات کنے انجینئرنگ۔ چیزا مطلب ایزی کنگ، چیزا ایزی کنگ، آسان کنگ۔ او من استیں الیکٹرانکس توکا انجینئرنگ کتا، انی ما، انی اے دور چ ما الگیں، ما استیں مائیکرو ٹیکنالوجی توکا الگیں۔ او دیمتر مئے آیوکیں دور نینو ٹیکنالوجی توکا کہ نینو ٹیکنالوجی ہما چیزیں کہ آئی ءَ تئی چم نہ گندی۔ چم نہ گندی۔ آئی ءَ تئی چم نہ گندی، تو آئی ءَ کنزیوم کت کنے، بلے تو آئی ءِ پشت ءِ ٹیکنالوجی ءَ، پشت ءِ جو پروگرامنگ ءِ، جو اسمبلی ءِ، آئی ءَ تو دیت نہ کنے۔ ہاں۔ مرچی باندا انچو کہ موبائل ءِ مثال ءَ بزیر کہ موبائل استیں مئے دست ءَ۔ ہاں۔ اگاں مئے موبائل ان کیس خراب بیت، اسکرین خراب بیت یا دگہ چیزے خراب بیت یا بیٹری خراب بیت، آ فزیکل آں۔ ہاں۔ فزیکل بیٹری ءَ ما کشت کنیں، مارا ایکسس ہستیں۔ بلے دیمترا اے ٹیکنالوجی انچو واسٹ بی، انچو ایڈوانس بی کہ ما آ چیزاں تک ایکسس ما کت نہ کنیں۔ ہاں، راست، ہاں۔ یک انجینئر بی یا یک ٹیکنالوجسٹ بی یا ہما فیلڈ ریلیٹڈ یک ماسٹر مردمے بی، آ اے فیلڈ، آ اے چیزاں استیں کور کت کن۔ انچو شہباز صاحب، مطلب، ایشی کسان یک، مطلب، بریف تو گو انٹروڈکشن دا۔ اور نوں ما ہمے چیز جست کناں کہ ایشی الیکٹرانکس تو وان ئے، نوں ایشی وانگا چی رند، نوں تئی ہما کہ کار است، ایشی اسکوپ چی ہما، تو ایشی اسکوپ بارے ما گوشت کنے کہ ایشی مطلب فیوچر ما چی ایشی فائدہ ملی الیکٹرانکس وانگا چی رند؟ سر، سائنس پیسرا وہ سائنس ءِ گپ کنیں کہ سائنس ءِ توکا الیکٹرانکس ءِ چی ویلیو ہے نا؟ ہاں۔ انیگیں دور ءَ ہرچ چیزے کہ الیکٹرانکس ءَ ترقی کتا، سائنس ءَ چہ کتا۔ سائنس ءَ چہ کتا۔ انچو کہ نیکولس ٹیسلا ایں یا آئنسٹائن ایں یا اشیں آئیں۔ ہاں۔ اشانی دور ءَ چہ استیں الیکٹرانکس ترقی کنان، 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 نسل در نسل آیان ایں۔ ہاں۔ چونا ہرچ فیلڈ یک وتی یک مطلب ویلیو استیں۔ ہاں۔ الیکٹرانکس ءِ سائنس ءِ توکا ویلیو ایشے کہ سائنس ءِ توکا الیکٹرانکس ءَ زیادہ تر ریسرچ ءَ مردم پرماتگاں۔ ریسرچ پرماتگاں۔ کوانی ریسرچ ما زرتگاں، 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 مرچی ءَ ریسرچانی سرا ما کار کتا، کتا، مرچی ما انچو ترقی کتا کہ مطلب آ دور ءَ چہ لے کر 50 سال توکا ما وت گندگیں کہ ٹیکنالوجی چکا ترقی کتگ، ٹیکنالوجی توکا انگت تبدیلی استو استو آیان انت۔ پیداک انت۔ سے الیکٹرانکس چونا بنتا، الیکٹرانکس توکا کار گیشتر استیں آٹومیشن توکا بی۔ ہاں۔ آٹومیشن، روبوٹکس، سیفٹی، چوارے تو بگوش الیکٹرانکس ءَ مطلب ہرچ مارکیٹ کور کتگ۔ او شہباز صاحب، ما ترا اے دگہ چیز جست کناں، وتی گوشداروکانی آسانی واسطہ کہ ہمے گاڑیاں مطلب مینوفیکچر بوگاں، کہ کجام بھی یک الیکٹرانکس چیزے ہستیں، موٹر سائیکل شیپ ءَ بہ بی، ایروپلین شیپ ءَ بہ بی، موبائل شیپ ءَ، کجام بھی چیزے شیپ ءَ بہ بی، اے مطلب درست ہمے شمے فیلڈ ءَ گوں ریلیٹڈ چیزاں۔ بالکل۔ مطلب ایشی اسکوپ ما ہمے دا ملاں۔ بالکل۔ او دیما مطلب ہمے چیز جست کناں کہ ما اے مراگش یک مستریں مول مراد ہمے بوتگ کہ مئے بازیں بلوچ نودربر ہستاں کہ آ اے وڑیں فیلڈانی بارہ ہچ آگاہی مطلب سرپدی نہ داراں۔ آ موسٹلی کاں مطلب آرٹس ءِ سوشل سائنس ءِ فیلڈاں۔ من نوشی سوشل سائنس ءِ فیلڈ ہراب آں، بلے اے فیلڈ ءِ توکا بلوچ ءَ الم آگ لوٹی۔ نوں ہمے تو یونیورسٹی ءَ وانگا انڈس یونیورسٹی ءَ، ایشی ءَ سیمسٹر وائز ایں، اینول وائز ایں یا چی حساب، ایشی فیس وغیرہ چی حساب آں؟ ایشی ءِ یونیورسٹی ءِ فی اسٹرکچر چو اے وڑیں کہ اول سرا تو رئے تئی ایڈمیشن فیس باں۔ ہاں۔ ایڈمیشن فیس باں، پدا تئی کسانکیں ٹیسٹ بی، ٹیسٹ ءَ رند تئی است انرولمنٹ بیت نا، انرولمنٹ ءَ رند تئی مطلب انٹروڈکشن بیت نا، وزٹ کسانیں تئی کنائینگ بی یونیورسٹی توکا، او وزٹ ءَ پد تئی استیں 3 ماہ سیمسٹر، 6 ماہ سیمسٹر، 6 ماہ توکا 3، 3 ماہ ڈیوائیڈ کنے۔ ہاں۔ تئی استیں سیمسٹر فیس ڈیوائیڈ نا۔ اچھا، 3 ماہ فیس یا 3 ماہ فیس یا برے دے، 3 ماہ فیس یا برے دے۔ ہاں۔ او مئے وھدا و چی نہ بیتا، ایگزامینیشن فیس نہ بیتا، انی بیتکاں کہ ایگزامینیشن فیس بہ بی، او بیتکاں کہ آ فیس توکا تبدیلی بہ، او من چونکہ 2019 کلیئر کتا وتی انجینئرنگ۔ ہاں۔ او بیتکاں کہ ایشانی فیس توکا کسانیں انگو آنگو بی برز جا۔ شمئے وھدا چی بوتا، شمئے وھدا؟ مئے وھدا بیتا 47,000۔ یک سیمسٹر 47,000؟ یک سیمسٹر میں 47,000۔ مطلب تو اسٹارٹنگ تو سے سیمسٹر فیس جمع کنگی بوتا؟ نہ، نہ، سئے سیمسٹر نہ۔ یک سیمسٹر۔ اسٹارٹنگ ءَ اولی سرا استیں تئی چی ایڈمیشن فیس بانا۔ او۔ ایڈمیشن فیس ءَ بعد تئی استیں 47,000 کلدار تئی فیس ءَ۔ Fees structure. نی 47,000 ءَ اسٹوڈنٹانی واسطہ اے سہولت داتگی کہ تو نیم پہلا سیشن ءَ بدے، نیم دومی سیشن ءَ بدے۔ اچھا۔ نوں شہباز صاحب، ما ہمے چیزاں ہم گوشاں کہ واقعی اے یک انچیں فیلڈ الیکٹرانکس، نوں تو وتی بلوچ قوم ءَ مطلب چی سرپدی دیگ لوٹے کہ اے فیلڈ ءَ بیتیں ءُ بوانی، تو ایشی حوالہ چی گوشے، بلوچ قوم ءَ وتی میسج ءَ چی دیگ لوٹے؟ من اے گوشگ لوٹاں کہ بلوچ، من زاناں، من سرپداں کہ بلوچ یک انچیں قومے کہ بلوچ اگر کہ تو کارے دے، گڑا بلوچ دانکہ یا کارے پٹا نہ سندی۔ ہو۔ ہستے یا کارا یل نہ یل نہ کن۔ و من امید ہے کہ منی اے ویڈیو چارگا بعد بازیں بلوچ اسٹوڈنٹ انسپائر بیت نا، گڑا منی آیانی واسطہ میسج اش کہ یک جاگہے کہ تو رئے وانے، تجزیہ کنے، تو زانے کہ اے چیز، اے چیزیں انچو کہ مئے تو گوشت کہ سوشیولوجی نیما، پولیٹیکل سائنس نیما، و دگہ مسئلہ نیما باز مطلب آیانی رجحان ہے۔ گڑا من اے گوشگ لوٹاں کہ بایدیں کہ مئے قوم ٹیکنیکل چیزاں دیما بیت نا۔ ٹیکنیکل چیزاں، ہو۔ آ چیزاں کہ تو سوشیولوجی ہیں، دگہ مطلب آرٹ کلاساں، دگہ چیزاں، آ ترا برابری نہ دیاں گوں انٹرنیشنل مارکیٹ ءَ۔ انٹرنیشنل مارکیٹ، باز۔ بلے اگر تو انجینئرنگ کو، ہاں۔ میکینیکل انجینئرنگ کو یا الیکٹریکل انجینئرنگ کو، آ ترا گوں انٹرنیشنل مارکیٹ ءَ برابری داتیں۔ برابر۔ ادا چی کہ تو گریجویشن کت تو یک باقاعدہ انجینئر بیتے یا لائسنس کورس تو کو، گڑا تو دنیا ءِ کجام بھی ملک ءَ ایلیجیبل ہے۔ ہاں۔ بلے اگاں ادا تو بیوروکریسی ونتا، ادا تو سوشیولوجی ونتا، ادا تو پولیٹیکل سائنس ونتا، منا انچو نالج کر نیست اے چیز بارے، بلے انچو ما زاناں کہ ترا آ ویلیو آ تو دیگ نہ بی کہ دیگ نہ بی، ہاں۔ ادا کہ ادا تو کورس کتا۔ ہاں، باریں اے میسج ءَ باریں سنگت دلا میارے کہ باز اچے کہ مئے وڑیں اسٹوڈنٹ سوشیولوجی وانگا، اے دلا میارے کہ سوشیولوجی والا آنگو ویلیو نہ ملی۔ یک بلائیں جیڑہ مسئلہ ہے۔ نوں انچو کہ ما میسج مئے ڈیلیور بو، بالکل۔ نوں ما تئی لک لک منت وار کہ تو ما ٹائم دا، او سنگت ءَ سرپدی دا، او ما وتی گوشداروک ءَ ہمے گوشگ لوٹاں کہ سوشل سائنس فیلڈ ءَ چی ابید دگہ ہم بلاہیں یک دنیائے ہستیں کہ آئی ءَ انجینئرنگ گوشاں، آئی ءَ الیکٹرانک گوشاں۔ بایدیں سنگت ہما دیما، ہما فیلڈ ءِ نیمگ ءَ وتی رجحان ءَ، وتی ٹرینڈ ءَ زیادہ بکناں۔ چیا کہ بلوچ انچو شما سرپد یک پدمنتگیں راجے، بلوچ ءَ اے ہم لوٹی کہ نیشنل و انٹرنیشنل سطح ءَ دوئیں جاگہاں وتی گپ ءَ بہ منارینیت۔ شما لک لک منتوار، سلامت بات ئے۔